እግዚአብሔር ይባርክን እንዳዘመራ خلاዘን ደቅና ደቅኻ አቂድ መኻን ስም አምላኽ ዘምልኻ ክትርኢ ክንደ ዕድል ንሕና ሓደ ግዜ ዘይነስተባሃሎ ስለዝኾንና እምበር ኣብ ሆሲ እንታይ ኢልወሎ ካህን ካይትኸውን ንዓቁኻ ኢሉ ንደቅኻ ኸኣ ከምቲ ዝረሳዓካኒ ኣነ ኸኣ ክርስዖም እየ ኢሉ ንደቅና ስለዝዘከሮም ኣብዚ ግን ስም እግዚአብሔር ይባረክ حكيدو سم እግዚአብሔር ክጽውዕሲ ሓደ ዕድለኛ ይዝረኹ እስኪ ኩላህና ንጸልሞ ናብቲ ቃል ክንሐልፍ እቲ ቀንዲ አርእስተይ ናይ ሎማዓንቲ እንታይ ዝብል ንአምላኽ ዘይምፍላጥ ዘምጾ ሽግር ወይ ከዓ ጸገም ንሱ ድማ ካብ ቃል አምላኽ ተወኪልና كنكيدنا أب تنبيت إسياس كلنا حافلنا أب تنبيت إسياس معرف حمشته تنبيت إسياس معرف حمشته أتاقندي تقصي 10 كاب 10 سجاب 10 شوعات تزلوا خلنا بوينا أتم نبرتع مسته كسعبو وقحتا عنهم زتنسو ويني كسع زرسنهم دما أزيم زمسيو ويلهم مسونكون شران كبرون أمبلتان وينن أب دقسو مالو تجبار إجزابير جنا أيستبهلون نتجبري إداوها أيريون سلازون حزبي سان فلتت تماريخو كبرتهم بتأميت يموتوا سبم دما بسمي ينقطلو سلازي سيول نتمنيتا أرحيبا عفاون بزي لكا ها أبيلا الله كبرتهم بزح سبمون قصمون اتي ابو به زيبل ناو يورد الله اتي مانم سب لتقبل اتي مروي كا كوارديو انتي قرعات دما كوارديو اغزابير غويتا سراويت غنا بفردي لعل يبل اتي قدوس املاح دما بصدقي يقدس شعو عياوتي كم اب موغاسهم كغواسو يوم نتي زبادم بوتا حبتامات كا غوانوت كبلعو ايم غويتا نمسغنا كالنا سلا كله ነገር ተባረኽ ከምዚልና ቃልካ ከነንብብ ቃልካ ከንሰምዕ ስምካ ክንጽውዕ እዚ መዓልቲ እዚ ዕድል ስለ ዝሃብካና ተመስገን ጎይታ ሆይ ናይቲ ክቡር ነገር ተኻፋሊ ክንከውን ዕድል ስለ ዝሃብካና ነመስግነካ ኣለና በዚ መዓልቲ እዚ ድማ ንዓይን ሕዋተይን ክትምህረና ኣብ ውሽጥና ድማ 30 ክፈሪ ብስም ኢየሱስ ንጽልለና ግዜና ንስኻ ተረከቦ ሰዓትና ንስኻ ተረከቦ እግዚአብሔር ጌታ ሰራዊት ነዚ ክቡር ነገር እዚ ዘይፈለጥዎ أحواتنا نحاتنا عندما كابتن زتم تعينتها كتمتهم كتذكرهم باسم يسوع نصلي كل ነገር ጽቡቕ እንተኾነኳ ካብዚ ናይ ቃልካ በረኸት ግና ዝጽብቕ ነገር የለሞ ናይ ቃልካ ተኻፈልቲ ክኾኑ ንጽልየሎም ኣለና ብነገር ኩሉ ስለ ተዝክሮም ተመስገን ሕጂ ድማ ሰዓትና ንስኻ ተረከብ ዘባዕዘ ዘበለ زدكم زبلة كل كابانا يرحق نبقى كذا استوعب لبي هبنا بنجر كله تبارك باسم يسوع آمين كفولك زبير باركم أبزي معرف ذكر خلنا إسياس أبز زبن ما سينيرون تلنا أبز زبن شو عتميتن قلن زنبر خبابي ينيرو إسياس جن كابتي
مصحف إسياس مستن 4 وانجيلات تباهيلن زصوعا كاباتني بزح غزي بزعبا يسوع كريستوس ممصا تزاريب له بزح غزي بزعبا تنسا يسوع كمص مخانو ناي موداتا زبنون بزح غزي تزاريب له سلازي زعبه نبي كابتوم نبياتي اب غزي إسياس زنبرو نبيات اب سميناوي إسرائيل هوسيين أموتون يمنيرم أب يهودا دما إسياسن مكياسن كابزعبا مولاد يسوع كريستوس تزاري بمالو سلازي كاب يسوع كريستوس ندحريت ديسين تخيلنا قد مشو 100 عامت نيرو إسياس مالت إذا خمسي زنبر إسياس كا انتا يزبز زلو أبتك أندي عرستي ناملاخ زي منفلات زمصو شجرت حزبي ناملاخ رسيعو كفلطت املاخ رحيقو امستن اب عبدان اغزابير گن زي حسب زنبر حزبي انتي بلالو سلازون حزبي سان فلطت تماريخو بفلطت زي منفلات يمارخكا مخان مروخ تخو ناي منتاي مروخ ناي زي منفلطت ناي دنقرنا مروخ تخو سيول دما ها تبلا سيول سي تخفت نعاخاسي كفت تقبر الله خب زي مفلات كامل ابزا معرف زيات رايسي ويلهم تبلا قالات كندي يالو امسلكم شمنت قالات الله ويلهم زبلا بحفشاوي اسياس قاب معرف شدشت ويلهم زبل بزح نغير الله ابزا معرف زيات راي كن ويلهم زبلا شمنت قالات الله سلازي ناملاخ مفلاطنا نحنا برختي نايدقنا برختي سلازي ابزين قالات زياتن انتايل ونالو فقدي 13 كلها نرايا ندغمامو سلازون حزبي سان فلطت تماريخو كبروتهم بطيمت يموتو سبوم دما بصمي ينقصولو قال املاك مثل كله ببزح غزي يمثل كمنتا يمثل ببرهان يمثل املاك برهانين مدحانين يلو كما يمثل كم زناب يمثل كم مقد يمثل انا مقدن حقن هيوتن يلو سلازي ابزي انت يبلنا له تماريخهم سام فلطسي تماريخهم يبلنا له كالي زبلنا زلو كبر كاب كبرت كا ناب حسرت يخدو مالت تا خوينم قال املاح زي مفلاطنا اب هوسي انت خينا حزبي سام فلطت يطف الله طفات كابي يزمص سام فلطت سياس أبي كوينو أبي زبن يرون تلنا شو عتميتي إذا شو عتميتي زنوبورة جزيجن إجزابير أو خلوا إن دات زارة خلوا إن دات أنت زملوا سنيرم متملوا سوم إجزابير أقدموا كاي كونه خلوا نامركو كاي كونه خلوا أب سدت كاي بصحوا خلوا جن يتنققوا من يرو إجزابير أقدموا سقيلون بحد نجر اتوا يبلكاني إجزابير يتنقق كامو زسمع أنت رخيبو جن قلت إفكا ناتكان نايدك خان ملاش تخون سلازي فلطت أقداس مخانو كلها نادما نفلطت زتغهنا خنكوني لما انت ملقتي اسكي اب هوسي كلها انت خينا هوسي 4 انت خينا انت يبلنا حزبي سام فلطت يطف الله ابتي معرف شدشت معرف 4 شدشت نصلا اب معرف شدشت انت خيناها بزعبا اغزابير انتاي كم زبل كرينا هوسي معرف شدشت نسو قددن نسو قدده كطعينا خاي نسو وقعنا كزننا دماي يمو نعوناي ناب إغزابير نملس
دحر كلت معالتي هيوان خجبرنا أيو بسالسيت معالت خاء دو كبلنا أيو أبك إدمون بهوت كان برنا أيو نجزابير نفلطو كنفلطو دما نسعبو موسي كم وجحتا كم وجحتا رجس أيو نسو كم زناب كمتي نمدري زتللا زناب صبحات نابانا كمسيو أبزي كي تملسو خلو كمي كم زجبرنا يزنقرم زلو أكل تمعالت سين تمتي ناب أنت تمليس ناسي أنت وقع الناس أنت زبط الناس كملسنا يا أكل تمعالتي يزبلم زلو كملسهم مخالف كملس كم زخل إكزابير سلازي كم تزناب نعمرت زمت ومن مدري مسستيو خا نتي زرائنا قلابيو كي هابا زي ملس كمو إكزابير كملسنا إمو نابو نملاسيل نفلوتو نعملخسي نفلوتو إزبزلو انت فليتنا يوخا مقدو علنا مالت مقدون رخبنا يلنا مالت سلازي أب لقواس معرف عسرته زحتته وحطه كلت استفلاليو امنتهم ويكافلتهم فرساويانن صدقاويانن زبالو له سان بخمي مخنيات يوم نزيوم حطو زي امطيوم منتيلنا بزي مفلاطومي قال املاخ تحق املاخ زي مفلاطومي نسون تايلمو نايمن سبيتي ختكونيا تو قال سلتفلط وي ابو خلخو زبلكو زلو إذا سبيتي إذا أب سماي نايمن كتكون يا زولهم تايلو توم صدقاويان حطوهم أب سماي مسكدو سبيتي خمزلتهم يمزفلتو سلازم مسياقن انتاي مهيروهم حدا سب انت تمرعيو موخاي ولد انت ميتو حوي إزورسا نسو خاي ولد انت ميتو جن اتحوي مسورسا زرقي قد فلو إذا شوعت سبعي شوعت حوات تمرعهم أب سماينا يمن كتكون يا مسولمسي حيل أملاخ سان مفلاتكم قال أملاخ سان مفلاتكم تجاجي لهم سلازي فلتت أملاخ أنت فليتنا أنتي نخون قلوع فردون كنجبر يحق زناي قلوع نجر كنجبر يحق زنا أبزي معرف أربعة فقدي شدشت ناي خوسي انترينا دما انتاي بلنا حزبي سان فلتت يطفئ فلتت سلازا ابخا انا دما كهن كتكون كابيك حق املاخ سل زرسعكا انا خا ندقخا كرسعمي ابزي زبلنا زلو كلت قال يزربنا زل فلتت سلازا ابخا كهن كيتخون كابيك اتحانتخا حقي سلازرسعكا ندقخا كرسعمي كهن زبهال انتايلنا ابكيد مسبن ابكيد ما املاخن نسبات انتاي زغبري زراخبي اما صحف قدوس جن اب قداماي بطرس انترخيبنا انترينا يخلها ناس كنرايو نسخاتكم انتايلو كلنا كهنات مخانا مصحف قدوس يزارب انتن اتي كهن انتاي مخانم انتن كنفلطه أب رأي يوحنس ولا بطرس ونالانديا أب رأي يوحنس صحيح هذا له نيجزابير أبو منجس قدامي رأي يوحنس معرف شدش قدامي يوحنس رأي يوحنس فقد شدشته
ንግዛብሔር አቦ መንግስትን ካህናትን ኩንኮኖ ዝገበረና ክብሪ ስልጣንን ንዘለዓለም ዓለም ንኡ ይኹኖ አሜን። ካህናት ይገርና ኣብዚ ግን ፍልጠት ስለዝኣበኻ እንታይ ኢልዎ ካህን ከይትኸውን ከኣቤካ ኢሉ። ስለዚ ካህናት እንኸውን ኣብ መንጎ ኣምላኽን ሰብን ኮይና እንረኽብ እንታይ ምስኮና ፍልጠት ክልወና ኣሎ። ምክንያቱ ጴጥሮስ እንታይ ኢሉ ኣሎ ግቡእ መልሲ ክትህቡሲ ግቡእ ፍልጠት ይሃለኹም። ግቡእ ነቲ ዝሓተካ ዘሎ ምላሽ ምእንትን ክትህብሲ ግቡእ ፍልጠት ይሃለኻ ኢሉ። ፍልጠት ዘይምህላውካ ግን ካህን ምዃን ይኣቤካ እግዚኣብሔር ንደቅኻ ኣይርስዖም። ምክንያቱ ነቲ ሕጊ ኣምላኽ ብቃሉ ጌርካ ስለ ዝፈልጦ ሕጊ ኣምላኽ እውን ክትገብር ግዲ ይብልካን። ምክንያቱ ኣብቲ ኢሳያስ እንታይ ኢልዎም ንመስተ አንጊሆም ዝነጠጉ ድሓር ከዓ ናብ ከበሮ ኣብዚ ዘርእየኒ ኩላ ክነንብብ ከለና ከምዚ ከማይ እንትኾንኩም ህዝብና ናብ ጎይላ እንተልካዮ ናብ መስተ እንተልካዮ ይጎይ ሓቀደ። ስለዚ ሕጊ ኣምላኽ ግዲ ይብሉን ልክዕና ክንፈርድ ዘለና ኣብ ፍልጠት ኣምላኽ እንተሊኻ ግን ሕጂ ንኣብነት ካባና መስተን ተሰቲሱ ገለ ነገር ሕልውኑ እውን ምሒር እንተኸይዱሲ ክኸሶ እዩ ሱቆ ይብልን። ፍልጠት ኣለዎ እንታይ ከም ዝገብር ስም ኣምላኹ የጥፍእ ከም ዘሎ ናብቲ ዕብዳን እንተተለቂቑ ናብቲ ዕብዳን እንተኸይዱሲ ፍልጠት ኣለዎ። ፍልጠት ምስኣን ግና ንእግዚኣብሔር ኣምላኽ የረሳዓካ ስለዚ የማርኸካይ ክብረትካ ድማ ይቕንጥጦ እንተሰኺርካ መቸን ክትበኣስ ኢኻ። ኩላህና ገሊና ብፍላይ ፈንጠራርዓ ዝበልና ንህሉ ኢና ሰኺርና መቸም ክብርኻ እዩ ዝለቀካ። ንኣነ ሓደ መዓልቲ ክለቀኩም ኣብቲ ማይ ነፍሕሲ በቃ በዞም ወታደራት ኢና ናእትኢልን ኣንቱ ሰዋት ግደፉ መፈሪህካ መፍራሃስ ኣይፈራህኩን ግን በዚኣ ኢና ናእትኢልን በታኣፌት ረያ እንተ ሰኺርካ ዕቡዲኻ ትቕይር። ግን በዚኣ ኢና ንኸይድ። ኣነ ዝበልኩኹም ጥራይ ትሰምዑ ድሓር ሽዑ እቲ ናተይ ነገር እንተተወዲዩ ሽዑ ከም ድላይና ንኸውን ኢልን። ምክንያቱ ዋላ ዳኣ ስተንበር ንስኻ ትፈልጦ ሓቂ ኣለካ ዝውሽጥኻ ዝኸሰካ ኣሎ። ድሓር ሓደ ዓብዪ ሰብኣይ ወታደር ምስ ረኸበና ናበይ ኢኹም ኢልን ክንኣቱ በዚ ደ መእተው ኣሎ እዩ በቲ እውን መእተው የብሉን ዝሓወይ ግን ንስኻ ናትካ ምርጫ ግበር ምስ በልኮስ ኺዱ በሉ እንደሪኹም ዘም ደቀ ኢልና። ስለዚ ናብ ዕብዳን ዝለቀካ እቲ ካብ ኣምላኽ ፍልጠት ምውፃእ ናብ ኣምላኽ ኣቴንሽን ምግባር ግን እንታይ ገብረካ ግቡእ ምላሽ ከም ትህብን ግቡእ ምስትውዓል ከም ትገብርን ይገብረካ። ስለዚ ንደቅኻ ድማ ይዝክሮም እግዚአብሔር ይዝክሮም። ልክዕ ከምኡ እየ ዝሓስብ ነይረ ዞም ቆልዑ ክዝምራ ከለዋሲ እግዚአብሔር ኣይትሕጎሱን ንስኹም ኮፍ ኢልና ኣቦታትሲ ኣብዚ ደቅና ክዝምራ ስመ እግዚአብሔር ክፅዋዓ ኣይትሕጎሱን። እንድሕር ዳኣ ናብ ካሊእ ነገር እንተኸይደን እኮ ክትጉህይ ኢኻ ንስኻ እውን ባሃይ ይብላኒ ስም እግዚአብሔር ምፅዋዕ ግን ንዓኻ ክብሪ እዩ ንደቅኻ ከዓ ኣብ ቤት እግዚአብሔር ጠጠው ኢሎም ክትሪኦም። ስለዚ እዩ ከዓ ኩሎም እዞም ዝበልኩኹም ነቢያት ኣርባዕቲኦም ነቢያት ሆሴዕ፣ አሞጽ፣ ኢሳያስ፣ ሚክያስ እንተሪእናዮም ምምላስ ነቲ ህዝቢ ተመለስ ኢሎም ዝምዕድዎ ዝነበሩ ካብ ፍልጠት ጠፊኡ ስለ ዝነበረ ካብ ፍልጠት ርሒቑ ስለ ዝነበረ ካብ ፍልጠት ምርሓቕ ክንደይ ኣሸጋሪ እዩ። እግዚአብሔር ካህን ይገብረካ ፍልጠት እንተልይካ እግዚአብሔር ኣብ ብርሃኑ የንብረካ ፍልጠት እንተልይካ እግዚአብሔር መንገዱ ትፈልጥ ሰብ ይገብረካ ፍልጠት እንተልይካ እግዚአብሔር ቃል በብዙሕ ነገር ይመስል በብርሃን ይመስል በሰይፍ ይመስል
ስለዚህ ሴፍ አለካ ማለት ፍልጠት እንተልይካ ሴፍ አለካ ቃሉን ለኒ ዝምራን የረንምሽ ሴፍ አለካ ወላ ሓንቲ ቃል እንተልይካ ወላ ሓንቲ ሴፍ አለካ ማለት ሓዊ ይኻይሉ ሞደሻ ይልዎ ሞደሻ ወይ ሓዊ ዝበሎ ኸ ኣብ ኤርምያስ 23:29 ስለዚህ ካብዚ ፍልጠት እዚ እንተ ዘይብልካ ግን እንታይ ያኻ ሴፍ ይብልካን ኣብ ጸልማት ኢኻ ዘለኻ ጥራይ ኢድካ ኢኻ ግን በትሪ ከም ዘለዎ ኾንካ ትፍክር ሰብ ኢኻ ትኸው ግን ጥራይካ ኣብ ብርሃን ዘለኻ ይመስለካ ግን ኣብ ጸልማት ኢኻ ዘለኻ መገድኻ ጉጉዩ ግን ኣብ መገዲ ዘለኻ ይመስለካ ታስዋዮም ሰደቀበንን ፈሪሳውያንን ኢየሱስ ክርስቶስ ዝካትዕዎ ዝነበሩ ኣብዚ ኢሳያስ እንተኸይድና ኣብ ትሕቲኡ እንተኸይድና እንታይ ኢልዎ መሲልኩም ህዝበይ ከም ምስካህን ዝካታዕ እዩ ንካህናት ኣብ መገዲ ረኺቦም ይቐትልዎም ተግሳጽ ዝጸልእ ህዝቢ እዩ ልክዕ ከምዚ ወይኒ ምሰዳለኻያ ምዘራእኻያ ምሕምተሊ ኸኣ ምስ ገበርካላ ወዲእኻ ኩሉ ነታ ወይኒ ዘልያ ነገር ንሕና ብዛዕባ ወይኒ ኣብ ዓድና ስለዘይ ዝረአይ ደነው ስለዘይ ንፈልጥ እምበር ወይኒ ምስ በቆለት ድማ ምሕምተሊ የድልያ ወይኒ ክትከውን ትኾይና ኩሉ ዝተዳወለላ ግራት ኮይናሲ መጻጽ እንተ ኮይናስ እንታይ ትገብራ ኢሉ ኢሳያስ ኣብቲ ምዕራፍ 5 እንተሪእና መጽጽ እንተ ኮይነቱን ወይነሲ ኣይተሕምትሎን ኢኻ ክስተውን ኣይክእልን ወይኒ ግን ሓምቲልካ መጠኑ ዝጸንሖ ዓመታቱ እንዳኸበረ እዩ ዝኸይድ ዋጉ 5 ቅርሺ ነበረት ንዓመታ 10 ቅርሺ እንደኾነት ያው መጠኑ እቲ ሚዛኑስ እንዳወሰኸ እዩ ዝኸይድ ስለዚ ከምቲ ወይኒ መጀፍዒ ምስ ገበርካላ ግቡእ ከዓ ወይኒ እትረኽበላ ከምኡ ዝጣዓምና ምእንትን ክንከውን ፍልጠት ኣምላኽ የድልየና ካሊእ ከማይ ዝናብን ከዓ ይምሰል ከማይን ዝናብን ዝምሰል ኣብ ምዕራፍ 55 ኢሳያስ ካብ 10 ጀሚርና ከም ምግቢ ከም ጸባን ዝምሰል ከዓ ኣብ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 2 ነቲ ሕዋስ ዘይብሉ ጸባ በሃግዎ ኢሉ ሕዋስ ዘይብሉ ድብልቕልቕ ዘይብሉ ቃል ኣምላኽ ንዑ እንታይ ገበሮ በሃግዎ ካሊእ ከም መንገዲ ይምሰል ኣነ መንገድን ሓቅን ህይወትን ይኸኢሉ ኣብ ዮሐንስ 14 እግዚአብሔር ይመስገን ስለዚህ ነዚ ቃል እዚ እንተ ዘይፈሊጥና ነዚ መገዲ እዚ እንተ ዘይፈሊጥና ነዚ ብርሃን እዚ እንተ ዘይፈሊጥና ኣብ ጸልማት ኣለና መገድና ገጉዩ ካህናት ክንከውን እውን ኣይንበቃን ምሳሌ 1:22 ካስከንኽን እንታይ ከም ዝብለና ብዛዕባ መፍላጥ ጎይታ ናምላኽ ዘይ መፍላጥ ዓሻ ከም ዝገብረክ ዓሹ ግን ብልቦም ኣምላኽ የሎን እዩ ስለዚህ በናይ ክፈልጥዎ ምክንያቱ ወላ ክሓትኹም ከሎ ኣምላኽ ኣይፈልጥ ኣምላኽ ኣበሎ ዝብል እንተጋጢሞምኹም እስኪ ፕሩፍ ኣምጻለይ ሓደ ርግጸኛ ዝገብርሲ መረጋገጽ ኣምጻለይ እዮም ዘሎ ምክንያቱ እምነትካ ምስማዕ ካብ ቃል ክርስቶስ እዩ እጂ ኣብ ምሳሌ ድማ እንታይ ኢሉሎ ኣቶም ዓያሱ ክሳዕ መዓዚኹም ዕሽነት ክትፈትዉ ኢኹም መላገጽትኻ ስጋ መዓዚኹም ላግጽባህ ክብለኩም ደናቑር ፍልጠት ክትጸልዩ እዮም ደንቆሮ እዩ ፍልጠት ዝጸል ስለዚ ንቃል ኣምላኽና ንመርምሮ ንፍለጦ ምንትን ኣፍ ሲኦል ክንዓጹ
ምንትን በብርሃን ክንማላለስ ምንትን ጉቡእ ምላሽ ክንህብ ስም እግዚአብሔር ተባረከ ይሁን ካሊ አብ ኤርምያስ ካንተሪናዮ ኤርምያስ معرف كل 4 من تنقلطف كبلي كابزي بزي موبايل زتقمبر مصحف قدس كتقم يادس تبلني ኤርምያስ معرف 4 لكعيو كمتا ناي مثالي خان تايلوالو معرف 4 20 كلتن مساين تخيدكم لكعي تعشى خا دقيقم وابزيا حزبي عشاء مو اي فلطنن دزوزات دقي يمو عمره يبلومن اكاين مغبار طببኛ ታያተን ሰናይን ምግባር ግና አይፈልጡንም እቲ ዓሻሲ ከመገሩ ክፈል ሰናይ ንትሰናይ ከይፈለጠስ ከመገሩ እሞ ሰናይ ከገብር ንሕና ኮ ሰናይ ንገብር ወይ ካ ሰናይ ንምግባር ተተገ እቲ ሐቂ ፍልጠት ምስረኸብካይ ሐቀ ስለዚ ህዝበይ ዓሻዩ ኣብዚ ግዜ እዚ ካ ኤርምያስ ዘሎ ካ እቲ ወላ በዓል ሆሲ በዓል ኢሳያስ ዝተነበይዎ ትንቢት ተግባራዊ ኣብ ዝኾነሉ ግዜ መምላስ ኣብዩሲ ናብ ስደት ናብ ምርኮ ዝኸደሉ ኣብ 500 ገለን ዓመተ ምህረት ረይኹም 700 ዓመት ቅድሚ ልደተ ክርስቶስ ቢሲ ተነብዩ ኢሳያስ ስደት ናይ እስራኤላውያን ናይ ይሁዳ ኣበይ ይኸውን ኣሎ ኣብ 500 ገለናይ 200 ወይ ካናይ 150 ዓመት ፍልሊ ስለዚህ ናይ እግዚአብሔር ሐቂ ኩሉ ዝብሎ ሐቂዩ ስለዚህ ንተሐቅ ካ ንስዓቦ ሰናይ ንምግባር ካ ትጓሃት ክንከውን ክፉእ ንምግባር ጥበበኛ ዛት ዘይኮነሲ ሰናይ ንምግባር ጥበበኛታት ክንከውን ምክንያቱ አብሮሜን ታይሉ አብሮሜ ሓደ እንተሪኢና ንአምላኽ አበምሮም አይቀጾሩን አይሐሰቡን አምላኽ ድማ ንኹፉ እምሮ አሕሊፉ ሃቦም ረኻ ንአምላኽ ሙቁጻርሲ አኩቡር ነገር የምጻካ ማለት ንኹቡር ነገር ክትሐስብ ይገብረካ ንአምላኽ ዘይ ሙቁጻር ግና አሕሊፉ ይበካ ስለዚህ እግዚአብሔር መሐሪ ጥራይ ዘይኮነሲ ቁጡዕ ይሁን ዛስዋይ ዳዊት በተን ሕሱማት ዕንተ ካይትራአየኒ በተን حرتኛታት ዕንታ ጠምተን ይሉ ስለዚህ ኣብ ቃል አምላኽ ማንያቱ ከምዚ ይሉ ቃል አምላኽ ረዮ አንጊሁ ዝደልየኒ ይረኽበኒ አንጊጋ መፋርካ አምሲኻ ምእታውካ እንጌራ ሕማም ይኸትበልዕ ዘለኻ ስለዚህ ሰሎሞን እንታይ ኢሉ ንሰብ ዘሐጉሶ ነገር እንተልዩ ጥዑም መብላዕን معياين يلو زيغنا يكونتنوت كونتي ስለዚህ ንሰባህ ዘብሎ ምስቱ ዘሐጉሶ ነገር ዝረኸበ ከዓይን ጥዑን ክበልዕ እንደስ ምስበሎ ነቲ ዝጣዕመ ነገር ከ አንጊሁን አምሲዩን እንተወሲኽሉ ክንደይጣን ስለዚህ ፍልጠት ነፈቲ ሰባት ክንከውን በመሕረት አምላኽ እምዕደኩ ስለዚህ احنا ካህናት ክንከውን እግዚአብሔር ካነ ደቅና ክዝክሮን احنا انت حسيبنا يكبر ነገር ከአባና ዓቢ አብዜና መዋዕል 28 እንተ ኸይናኻ ዳዊት ንሰሎሞን ክምዕዶ ኸሎ ንእግዚአብሔር አምላካ ፍለጥ እስኪ አብዜና መዋዕል 28 ብዙሕ ነገር ይዝምዕዶ ዳዊት ግን አብዚያ ታፍሎጦ ትብል ቃል ክንረክብ ምንትን ሕጂ ድማ ኣብ ቅድሚ
بزلو إسرائيل إذ محبر إجزابير الناسمعي نزو صبغتي هاجر منتي كتورسوا ندقهم وندحرهم نزل عالم كترستيوا نخلو تأزادات إجزابير أملاكم حلوه دليوه أتا ودي سلومون دما نتا أملاك أبوها فلطو بفصم لبي بفتاو نفسن كا أقلقلو إجزابير نخلو البابا يمرمرو نخلو مكرا حساب دما يفلطو إيمو أنت دلخايس كترخبو كرخبه كايو أنت حد كايو جن نزل علمك حد كايو هجي تملكتكو نمقدس أتهون بيت كسرح حريكا إيمو صنع سرحن أبزيجن تي أملاك أبوه أنتي كبرو فلتو كالي كان تايلو صبوا هاجر من أنت ختكورس ندك خاون دحرها نزل عالم كتورسوا نخلو تأزاز إجزابير أملاكا حلوه دليون ندك خاخا يذكر ما نفسي سلازي نحنا قال أملاك مفلات ناسي أتصبي قيو ندك أنا خلا يذكرهم سلازي بزي أملاك اتنبولعو نسوتيو نخدنو حمامي تفليتنا يوغنا نحنا خبر لنا زابير بانا باهيب له ندك أنا خا أيرسع من ندك احنا شلل انتلنا ها ندك أنا وشلل كلهم احنا ونكبر لنا سمك زابير استمسكنا يكون أما تيوس عسران كلتا نسكنخين ماتيوس عسران كلتا سبيتي اللواو مارتان ماريامن زبالة مارتان ماريامن كلتا حواتين جن كابت زحاريو محراي نايمن كم زبلز اكزابير ويتا يسوس بعلو خزارف كله يسوس ماتيوس عسران كلتن عسران تشعتن كلها أنا وتسينين طبعا يسوس ملس الله بلاون مصحف وي حيل أملاح بتاع ليكو أسيازيا أبزيجن زي مفلات يو زرينا توم عنتو بوزنجر كخوم يا أبو خلهو يسوس ملس لهم بلاون مصحفتي ويس حيل أملاح سأن مفلاتكم تجاجي لكم مفلاتكم أبتي تنسأس كم ملاختي أملاخ أب سماي ينبر آياتون أي تأتون زعبات تنسأ موتات جنا اتي أب أملاخ أنا أملاخ أبراهام أملاخ إسحاق أملاخ يعقوب اتبه لكم أن بابكم إجزابير أملاخ هي وينبر أملاخ موتات أيكونن بتوم هزبخ عزيز سميعهم بتمرتو تدنقوا قبوا ملسي هبو حيل أملاخ سعن مفلاتكم سلازي مفلات نتجبو نجر مفلات كايلنا مهنياتو ولا فرساويان سي تنسى موتان دائم منبر بزح يشجروا خمس نبرو قبو زي فلت منبارون جن ينجرناي صدقاويان جنا فتس يموز تجاجي تمرتي كم زنبرون كا يمهرنا أبتا كالي جن أب ليكواس سكنخي ليكواس معرف عسرته تاك عند دليل نوركون عيا كاب سالسان شومنتن لقاس معرف عسرته كاب سالسان شومنتن كخده خلو دما خونه نسو نبحان تعدي أتوه مارتا زسما حانتي سبيتخا أبيت تقبلته مريم من تبها الحفتي دما نبرتا هسخا زربو وتسمع أبطغى أجرو يسوس تقميت أنا برت مارتا جنا بمزوح مقلقال تسعر نبرت دوي لها قويتاي حابتي حديقاتني بيني كقلقلة كادو قدي يبلكاني خا انبارتك كندقفني نقرا بلتو أبزي كل التاني ينزا قلقلا زلا
اتمقلقال جن ريو اتا قلت ام تبل زلا باه كتبلو جن ولا حنتي اقول قلوسي مقلقاليو جن اتا حافتا غازي حق زتني لا تتمثل حدا نقرو كلايكا زوسد نقريا خاب ازوسد نقريا تحريت جن قويتا يسوس بقبو كمل سلا خلو حدا مر زبل ملس مخانو كابتو ملسو إنا نري أم معرف 4 حدا يسوس دما ملسلا مارتا حدا تر زبل ايو شما اتر رابيل صويعس مارتا بزوح نقر تجنقن تقوهين اللخي زي تجنقيا تقوهي يزلخسي سوق إليو مالك إذا اتزاد الليقنا حدا تراي مريم كابا زي وسد صبغ جدي حريالا كفلك ابطا يسوس ممهارسي نقال املاخ مرمارسي كابخا زي وسد جدي محراي مالتي ريو از كله نزارو وزنبرنا مغنيات ناي فلطوتم مراخ حليفو ذهبم نصلاتهم حليفو ذهبم كبروتهم كقنطط زحدقهم اغزابير ابزح عمتات دحر 7 خملسو ازراخ مهرون كلون تايبلنا بخيو يبلنا بخيو نتقال املاخ مسمعو نتحق املاخ مسمعو سي بخيو يزبلنا ما اسدالهم لبو ما تريرم تلنا ملእኽቲ ዝመፀካ ኣብቲ ጽቡቕ ኣለኹ ትብለሉ ግዜ ኣብቲ ጥዑም እትበልዓሉ ዝነበርካ ግዜ ጽቡቕ ኣለዉ እንዳበሉ ከለዉ መልእኽቲ ክመጾን ከሎ ኣብ በዓል ነቢ ኢሳያስ ኣብ በዓል ነቢ ሃጋይ ክመጾን ከለዉ ግን ኣብቲ ኢሳያስ ክመጾን ከሎ ግን ወላ ሓንቲ ኣይተዛረቡን ጥዑም ዘለዉ ይመስልዎም ኣብ ግዜ ኢሳያስ እዝራ ግን እንታይ ኢሎም እቲ መልእኽቲ ሓድሽ ምስኮኖም ዘይፈልጥዎ ምስኮኑ ምኽንያት መሰደድ ይዲኦም ካንታይ ምኾኑ ምስፈለጡ እቲ ፍልጠት ምስፈለጡ ግን ክበኹ ይጀምሩ እስኪ እግዚአብሔር ንዝተደቆሰ ልቢ ይሃበና ንቃሉ ድምፁ ጽን ዝብል ቃል ይሃበና እስኪ ናይ እምን ልቢ ኣውፂኻ ናይ ስጋ ልቢ እትወለይ ስለዚ ከምቲ داويد نودو نغزابير املاكا فلطو زبلو نغزابير املاخنا خنفلطو خا غديتنا كبور نخون نحناسي كبورات سبات نخون كبور نزاربو كبور نخون كاب حسور نوص فلطت املاخ زي مفلاط كن تمارخ مخانكا تصمع مخانكا تسدد مخانكا ريو أحبي شجرالو جنزر أيكونن نسخة نمبلعن نمستاين تراي تحسب انتخون كان السجاخة تقول له بوزلخة حدا معلتي مت بهال ويكا زيت أكم مخانس ما أسينا نذكر حدا نجر كبانا فلي قبل كله تموت شعاع في الخلق تبلنا ويكا مس حمامنا يا تمالس دخم كميل إنه سبسي دخم مخانس بقى كحسب جم موت مسمصت كأكم أريان داود إلك تحسبكم كن إغزابير كل جزي بهز بلكا دس زبلكا ولا أنت حمامك ولا أنت متك دس زبلكا على أملاخ تستنتن سب انتخون كاي سم إغزابير يبارخ اسكي إغزابير بزق ألزي كبارخنا نمفلات أملاخ زتدالنا سبات كنكون نقالو خاء نمرمر سبات كنكون إغزابير تصقو خبز حالنا كلنا بو نحسب أب إفسون معرف 4 إفسون معرف 4 10 شمون تخاسكن نساتهم بسر ترلبومن بسر اتي أباتاتهم زلو دنقرنان أمرهم سألميتو كاب هيوت أملاح حقامي تخويني سألميتو تيلنا برهاننا أملاح سلزيبلهم أب سألمات سلزلوي كن اتبرهان انت آتيو سألمات كحزو أكلن يلوم قال أملاحك تانيشتي برهان انت ريهم ماسي أبتات سألمات انت اليوم ما كتحزاي تخلنا
በእምሮኦም ጸልሚቱ ኢሉ ካብቲ እምበር ከምቲ ኣህዛብ ብናይ ኮንቶ ሓሳቦም ንመን እዩ ዝብሎም ዘሎ ንኣህዛብ እዩ ንኣህዛብ ከዓ ንኣምላኽ ዘይፈልጡ እዮም ኣብቲ 17 ልዕሊ ኢልና እንተንቢብና እምበርሲ ከምቲ ኣህዛብ ብናይ ኮንቶ ሓሳቦም ዝመላለሱ ከይትመላለሱ እዚ እብል ብጎይታ እውን እመኽረኩም ኣለኹ ንሳቶም ብሰረት ልቦም ብሰሪታ ኣባታቶም ዘሎ ድንቁርና እምሮኦም ጸልሚት ካብ ህይወት ኣምላኽ ረሒቆም ድንዙዛት ኮይኖም እውን ብስስዕ ርክሰት ዘበለ ንምግባር ናብ ዕብዳን ተለቁ ካብ ዕብዳን ግን ካብ ምልቃቅ ናብ ዕብዳን ካብ ምልቃቅ እግዚአብሔር ይረዳእካ ማለት ካብ በዓልኻ ስራሕካዮ ኣምላኽ ኢልካ ከተምልኾሲ የድሕነካ ማለት ኣብ ጸልማት ኣይኮንካ ዘለኻ ኣብ ብርሃን ትመላለስ ማለት ምክንያቱ ከምቲ ዓንቶ ዝበልናዮ እግዚአብሔር ብርሃን እዩ ስለዚ ምስ እግዚአብሔር ተለኻ ብርሃን ኢኻ ዘለኻ ጎይታ ስሙ ይባረክ ጎይታ ስሙ ይባረክ እስኪ ኩላህና ንጸልይ ኣብዚ ናብ ቃሉ ከነስተውዕል ምእንትን ንጸልይ እስኪ